یا مزید اگے دسو نا۔ تے جی ناظرین، اے جھوٹی تساں پہلن جھوٹی، پہلن، چنگی جھوٹی۔ ماشاءاللہ جی۔ پیار محبت دا ڈیل کریں۔ تے باقی بھی ہے نا موجود؟ باقی ڈیرے پر موجود نا؟ ہاں، وکی وکائی گیا یہ۔ جی ناظرین، ماشاءاللہ، اساں تساں کی دسنے آں۔ تے جی السلام علیکم ناظرین، امید کرنا تساں سارے خیریت نال ہوسو، بل ہوسو۔ میں تساں نا میزبان عابد کھٹانہ۔ تے جی ناظرین، اس وقت موجود ہوں مویشی منڈی ڈونگی کوٹلی آزاد کشمیر۔ اعلیٰ نسل نیاں بھینساں، نیلی راوی، چیچہ وطنی، سہیوال، اوکاڑہ اور دیسی اور پنجابی۔ اور تیسرے پارٹ سارا جڑا ہوسی او بکرا منڈی نا ہوسی، اور اسی اعلیٰ نسل جے بکرے ہوسن، بتر، راجن پوری، لیلے، لیلیاں، پارو، بکریاں، برگٹے۔ اے مکمل ولاگ اج نے مویشی منڈی ڈونگی کوٹلی آزاد کشمیر نا تساں دساں۔ تے ہن اساں چلنے وپاری حضرات کول اور انہاں نال، جی ناظرین، ہن اساں چلنے وپاری حضرات کول، انہاں نال ملی تے باقی جیڑی تفصیل ہے تساں شیئر کرساں۔ اے منڈی نا ماحول تساں چیک کرو۔ عید تو بعد پہلی منڈی لگی ہے تے رش تساں دسنے آں تے باقی نیچے چلنے آں اور جانوراں نی صورت حال تکی تے پھر دسنے آں تساں کیا پوزیشن ہے۔ تے ہن منڈی نا ماحول چیک کرو، اس تو بعد ملنے آں وپاری حضرات نال تے پھر تساں ڈیٹیل دینے آں۔ تے جی ناظرین، ماشاءاللہ عید تو بعد منڈی نا ماحول چیک کرو تساں۔ اے سارا منڈی نا ماحول ہے، رش تقریباً زیادہ نظر آئی رہیا۔ ہن نیچے چلساں تے چیک کرساں جانوراں نی کیا صورت حال ہے، اور مکمل جڑا اج نا منڈی نا ولاگ ہوسی او تساں کی دساں۔ یقیناً تساں کی اے منڈی نا ماحول ہے جڑا منڈی نا ولاگ سارا ہوسی، اے پسند آسی۔ تے اے تساں کی منڈی نا ماحول دسی رہے، اس تو بعد نیچے چلنے آں اور باقی وپاری حضرات نال ملی تے تساں کی تفصیل شیئر کرساں۔ مویشی منڈی ڈونگی کوٹلی آزاد کشمیر۔ جی ناظرین، ماشاءاللہ، اساں تساں کی دسنے آں بھینساں نا پارٹ۔ اے چیک کرو تساں، ہن چلنے انہاں نے وپاری حضرات کول نال ملی تے باقی تساں نال تفصیل شیئر کرساں بھینساں نی۔ عید تو بعد پہلی منڈی ہے، اے منڈی نا ماحول چیک کری کنو تے جانوراں نا وی تساں چیک کری کنو کافی۔ مزید ڈیٹیل انہاں وپاری حضرات ملسن، تساں نال شیئر کرساں۔ جی ناظرین، ماشاءاللہ تساں کی خوبصورت ترین اعلیٰ نسل نیاں جھوٹیاں نا نظارہ کرانے پے آں۔ تے سونے والی تیار ہے۔ اچھا، سونے والی تیار ہے۔ بالکل تیار ہے۔ اے چیک کرو، ہاں جی، کیا تفصیل ہے اس نی اللہ؟ اچھا، ہاں جی جناب۔ ہن تاں جناب 6.5 لکھ منگنے ہیں۔ 6.5 لکھ؟ یا۔ کتنے دن رہنے؟ بس کوئی تھوڑے دن رہنے، دو ترے ہی۔ اچھا، دو ترے دن رہنے نے، مل ساڑھے؟ 6.5 لکھ۔ 6.5 لکھ۔ چیچا نیلی؟ یہ چیچا وطنی۔ چیچا وطنی نی۔ اگے آنو سی؟ اگے آنو جی۔ تے پہلن ہوسی؟ پہلن، پہلن۔ پہلن۔ پہلا سون۔ ریٹے پیار محبت ہوئی جاسی نا؟ ریٹے تے نمبر لکھو نا جی، لکھو۔ نمبر بولو۔ 0346۔ اچھا۔ 54۔ اچھا۔ 20 722۔ زبردست ہوئی گیا۔ مزید اگے دسو نا۔ تے جی ناظرین، اے جھوٹی تساں پہلی چیک کیتی ہے، سونے دو تین دن رہنے۔ اگر تساں پسند ہے تے اے نمبر جڑا انہاں بولیا، اس پر رابطہ کری تے تساں خریدی سکنے ہو۔ مزید بھی انہاں کول جھوٹیاں اعلیٰ نسل نیاں موجود نے۔ اے دوسری جھوٹی ہے، پہلا سو سوسی ہے۔ ہاں جی جناب۔ ماشاءاللہ جی۔ موڑو جی۔ ماشاءاللہ جی، بڑی خوبصورت جھوٹی ہے۔ مزید اس نی تفصیل انہاں کول گھننے آں، اے چیک کرو۔ ہاں جی جناب۔ اس نا وی 6.5 لاکھ۔ 6.5 لاکھ مل ہوئی گیا۔ یا۔ پہلے سو سوسی۔ یا۔ کتنے دن رہنے؟ تیار ہے۔ تیار ہے، بالکل۔ نمبر تساں کی لکھائی چھوڑیا۔ نمبر لکھائی چھوڑیا۔ تے اے ریٹے پیار محبت ہوسی نا؟ جی، انشاءاللہ ہوسی۔ اے وی چیچا وتنی نی، نیلی نی؟ اتھے نیاں چیچا وتنی۔ اے وی چیچا وتنی نی۔ اے مجھاں اٹھ نو آندیاں سن، ترے رہنیاں نے، اچھا، بکی گئیاں نے۔ باقی بکی گئیاں نے۔ یا۔ تے جی ناظرین، اے وی جھوٹی تساں چیک کیتی ہے۔ اگر اے وی تساں پسند ہے تے انہاں نا نمبر وی سکرین پہ چلی رہیا، انہاں رابطہ کری تے خریدی سکنا۔ مزید وی انہاں کول جھوٹیاں خوبصورت۔ پہلن جھوٹی۔ اے جھوٹی تکو، پہلن تے بریام۔ اچھا، پہلی جھوٹی تے بریام۔ پہلن جھوٹی، پہلن، چنگی جھوٹی۔ ماشاءاللہ جی۔ جان ہو گیا۔ جان دے، جان۔ اچھا، اس نی کیا تفصیل ہے جناب؟ پورا 7 لاکھ۔ پورا 7 لاکھ ڈیمانڈ ہے، تساں پیار محبت ہو جاسی۔ تے پہلا سو سوسی؟ پہلا سوا۔ چیچا وطنی نی۔ پہلا سو سوسی، چیچا وطنی، 7 لاکھ ڈیمانڈ ہے۔ تے کتنے دن رہنے؟ تیار ہے، تیار۔ تیار ہے بالکل؟ ہاں۔ اچھا، ترے تیار ہیں جی؟ جی ہاں، یہ کیا پتہ ہن سوئی جا پتلی پا کر دی ہو۔ اچھا، بالکل تیار رہنا ہے جی۔ جی۔ ترے جھوٹیاں بالکل تیار ہیں، زبردست۔ اساں تساں ویڈیو اسپیشل لاسن، نمبر وی سکرین پہ چلسی۔ ناظرین رابطہ کرنا ضرور، پیار محبت دا ڈیل کریں۔ تے باقی وی ہین موجود؟ جی۔ باقی ڈیرے پر موجود نا؟ ہاں، وکی وکائی گیا، یہ ترے رہنی۔ اچھا، یہ ترے رہنی ہے۔ ہن انشاءاللہ پہلی 2 کی ہو رہی۔ اچھا، پہلی 2 تاریخ مزید ہنسو۔ بہت شکریہ جی، تھینک یو۔ اوکے۔ چوہدری صاحب ٹھیک ہو؟ تے جی ناظرین، چوہدری قربان صاحب نے ڈیرے پر اساں تے ماشاءاللہ ڈونگی منڈی چ تے بڑیاں خوبصورت جھوٹیاں آندیاں انہاں۔ تے انہاں نمبر وی ساڑی سکرین پر چلی رہیا، چوہدری قربان صاحب نال تساں ڈائریکٹ رابطہ کری سکنے ہو انہاں نمبراں پر۔ تے ترے جھوٹیاں خوبصورت ن، او ترے چیچا وطنی یا ترے تینوں بالکل تیار ن سونے واسطے۔ تے دودھ آلیاں ن، خوبصورت وی ہن، پہلے نہیں آئے تے مزید چوہدری قربان صاحب نے نمبراں پر تساں رابطہ کری تے انہاں کول خریدی سکنے ہو۔ اور ریٹاں مزید پیار محبت کرسن تے بڑیاں خوبصورت جھوٹیاں اور اعلیٰ نسل نیاں چوہدری قربان صاحب کول موجود ہن۔ تے انہاں نال ملی تے انہاں نال تساں نمبراں پر رابطہ کری تے جنہاں جھوٹیاں نال خریدی سکنے ہو، مزید پیار محبت ہوسی۔ تے چوہدری قربان صاحب بڑے وپاری ہن اور خوبصورت ترین اور اعلیٰ نسل نیاں جھوٹیاں نے اور دودھ آلیاں نے، گارنٹی آلیاں جھوٹیاں نے۔ تے مزید چوہدری قربان صاحب نا جو نمبر ساڑی سکرین پر چلی رہیا، اس پر رابطہ کری تے تساں جھوٹیاں نی تفصیل گھنی تے خریدی سکنے ہو۔ اے ماشاءاللہ بڑیاں خوبصورت جھوٹیاں چوہدری قربان صاحب نی۔